السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ادا ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ ماشاءاللہ، اڄ دا ولاگ سٹارٹ کریندے پئے ہیں تے سٹارٹ ولاگ کیا ہے ساݙا؟ اڄ اساں دیسی ماحول بݨائی پئے ہیں۔ پراݨے زمانے دا کوئی ٹیپ ڳول آندے سے تے اساں آکھے بھراویں دے نال شیئر کریندے ہیں تے پراݨے ویلے دا وقت یاد ݙیوا ݙیندے ہیں بھراویں کوں۔ تے دوستو، تساں ݙیکھو، اے پراݨے دور دا ٹیپ ہے، تقریباً اے ہوسی 1992 دا۔ تے ہاں، 1992 دا ہے تقریباً اے۔ تے اے او ویلا ہے جݙݨ لوکی پردیس ہوندا، کیسٹاں بھریندے ہن تے اپݨے بھراویں نال کیسٹاں بھر کے سعودی عرب بھیجیندے ہن تے ولا اتھوں والے لوگ اتھاں بھریندے ہن تے ولا اتھوں والے لوگ سݨدے ہن۔ تے او ویلا چنڳا۔